بسم الله الرحمن الرحیم اولم یسیروا آیا دی نگرزی فی الارض پزمکا کی فینظروا چوگوری کیف کان عاقبت الذین سرنگ شو انجام دا کسانو کانو چودی من قبل مخکد دینا کانو دی هم اشد منهم قوتا سخت دینا پتاکت کی وآثارا فی الارض او پنخو کی پزمکا کی فاخذهم الله نونی سدیل را اللہ بذنوبهم بسبب د گناہونو د دی وما کان لهم من الله من واق او نشته دیل را دا ما سوا د اللہ نا سوک بچ کون کے ذالک دا بیانم زکدی چی دی کانت تاتیهم او راغلی دیتا راتل کڑیو دیتا رسولم پیغمبرانو ددئی بالبیناتی بدلائل بانی فکفرونو انکاریو کو فاخذهم اللہ نونیسا اللہ دی لرام انہو قوی شدید العقاب یقیناً دا اللہ دے طاقت والا سغذاب والا وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَى بِآيَاتِنَا تاکی سرارا لگلو موسیٰ علیہ السلام پا دلائل اخپلو باندی بِآيَاتِنَا پا موجزو اخپلو باندی وَسُلْطَانِ مُبِين او پا دلیل خکارم الى فرعون تا وآمان تا وقارون او قارون تا فقالو ایدی ساحرون داد جادوگر کذاب دروغ جنا فلما فسر کلا جاهم چرات لیو کردیتا بالحق پاکا من عندنا طرف زمونگنا قالو قتلو ابناء اللذین اوی دی وجنی زامن داغ کسانو آمنو چیمان روڑے ماود سرا وستایو نساءهم او بیزت کئی جنکاید دی وما کید الکافرین او ند چل کافرانو الا فی ضلال مگر پا گمرائی کی وقال فرعون اوی فرعون ضرونی پریدی مالرا اقتل موسیٰ چه وجن موسیٰ علیہ السلام ولیدو ربو او راو دی بلی دی اخپل رب لرا انی اخافو ان یبدل دینکم یقیناً زیاری کما دا چه بدل بکی دین ستاسو او ان یزرا فی الارض الفساد یا خکارا بکی پزمکا کی خور بکی پزمکا کی فساد لرا وقال موسیٰ وی موسیٰ علیہ السلام انی عوذت بربی و ربکم یقیناً زا پناہ وارم پر رب زما و پر رب ستاسو باندی من کل متکبر دار یو تکبر کون کنا لا یؤمنو چیمان نراوڑی بیوم الحساب پر ازد حساب